یعنی موومنٹ ہے وہ گستگی موومنٹ ہے تا فرق چیئیں اور بدلی چیئے ہستا اپڈیٹ چیئیں اور دومی جو ہے کہ بلوچ مزاحمتی جو ہوتا ہے تار ودا یہ خاموشی سبب چیاں آیا یہ بلوچ قومی موومنٹ اور ودا ریئیکشنری با یا کہ قیادت کمی ہے. اول سر ہمیشہ کہ اچھی سملیرٹیز استا سملیرٹیز ہمیشہ کہ ضمیر گم مہرے بلے چونے ہمیں مردم کے دور جبری صورت ہے کہ یہ گارو بیگوا بوتگا ایشی یا تحریک ہاترا کہ شہید کنک بوتگا یا گارو گندہ بوتگا بلے ایشانی تحریک ہے یا کہ موومنٹ گندگا مطلب والی و وارث و سب کا باز آں بلے سیاسی تو شکل مجموعی صورت ہے جمعی صورت ہے چوشیں قیادت گندگا نئے تھے تئی چما آیا مجموعی حوالہ چوشیں لیڈر ہستے کہ یارا قومی مینڈیٹ گوم بھی تو اور دنیا آئی گپے گوشدار آئی سر باور پہ کا یا کہ شاید ترس سے یا دقت خوف مبی تھے ٹرسٹیبل بھی ہم کے سینٹریپیٹل فورس ہے تحریک کے ڈیپینڈ کے پاور ہے سر او ارچ بڑے بلوچ لیڈر ہے کہ بھی آئی دستا کے پاور بھی بلوچ شاون کا سر نو قومی تشکیل اس میں گپا جنگ آئے اس میں مطلب آئینے تھا ہوں باہر رہے ہستے ہیں گوڑا آیا ایک کار تہنا پا پروٹیسٹا ممکن بود کرد کرا احتجاج پروٹیسٹ لرننگ ایک ٹول ہے بر سر جمع لرننگ نئے کہ شما سرفے سے سیاست منو گرے بلے منشور بیانیہ سرفے سے نیا شما انڈر گراؤنڈ تنظیم میں وڑا شکار ہے اور شما ہر چیز انڈر گراؤنڈ ہے اے ناسل بھی ویسی منشور کے ہستے انگتا بوری منشور میں جوڑ کو تگا چون یہاں بی یو آئی سی 2018 چے ما چلائے نگا بکتگا گوڑا مانچو گشتگا کہ یک سینٹرل فورس بھی یک انچی پاور بھی کے دوستے مردم اشتو کا آوار بوت نکنا پارٹی جوڑ کنگا چی پاد شما پوزیشن ہے ہوتی ہمیں رنگا بحال داشت کرد کنی یا ہوتی کارا سوبین بود کرد کنی پارٹی جوڑ کنگے فیصلہ ظاہر ہے کو مشکل فیصلہ ہے تو ایک کلے پوائنٹ میں زینا بوتگا کہ جی نوک ڈیویژن کریٹ بھی نوک مسئلے کریٹ بھی آیا ماں چکے پیپل استان استان بلے آوشکی کہ بی وائی سی وقت سنگت کے استا وقت تنقید کی برداشت نہ کرنا اور دومی سیاسی ڈسکشن نہ کرنا اور اگر کسی کے وڑ بیکا گوڑا آئی یار مطلب یکر کنک بھی تو کارنر کنک بھی اور عہدیدارانی ایشانی زورگ ہوں پسند و ناپسند سر بھی میرٹ نہیں مردم گشا کہ بی وائی سی کسا گپ برداشت نہ کار کا گپ کارا سائڈ کا بی وائی سی مرچی تو کسا سائڈ نہ کو تگا ادروائز ہاؤ بی وائی سی وتی لیڈرشپ پہ آرگے سرا سینسیٹیو واسطے بڑے یہ ہمارا طریقہ کار چاہیے کہ مردم مطلب بلوچ مسئلہ میان استمانی جی ڈبی بھی گپ کم پاستو والا وشت بڑے بڑا کم ریپیٹ ہے بچار دنیا ہے تو کار چوہدہ چستو ایری چلا گیا ہے نا سلطنت پروشتگاں ڈائنسٹیز پروشتگاں اور لابیز جوڑ بتگا دنیا تو کولڈ وار چلے تا جو ورلڈ وار چلے تا گام اے درستن چستو ایرم بچارے گوڑا تو چارے کہ دنیا اسٹیٹک نہیں دنیا تو کا ہر چوہدہ چیز چلا گئے مہرانی درود سر باتم پا بلوچ راجہ مردر چارو کشم ارجگو ہر کجاش میں زندمان وشبا بلوچستان تہا مستریں مسئلہ کہ ہر ودمہ گوشنی کے جیڈا آگارو بیگواہ کہ زور بورتگی مردمانی ہیں بلے زور بورتگی مردمانی برگ سبب قومی تحریک ہیں بلوچ قومی تحریک پرچہ یک سیاسی قیادت دستانہ ہیں بلوچ قومی تحریک سبب کہ انچو مردم برگ شہید کنک بو گیا اڑا دراہیں مردمانی اپروچا یا کہ دراہیں مردمانی صلاح و سوجگو اوار پرچہ یک فیصلے و یک راہ داری شو حاضر کنک نبیتے ہیں اور اسی اچھی عبید بلوچ یکجہتی کمیٹی کے انو بلوچستان تا کار کرنے گئے آ بلوچستان اثر نو قومی تشکیل گپا کان گڑوات یک پارٹی نے مگر ہو گئے گڑا آیا یک پارٹی بلوچ ارا مرکزیت ہے کہ قومی تشکیل داد کرت کان ہمیں درہیں جوستانی مرچی پسو میں مہمان ہیں بانو کے گوہار ڈاکٹر سبیہ بلوچ کے آوت بلوچ یکجہتی کمیٹی مرکزی لیڈر اور رہبر ہیں بعض جوستان بی وائی سی حوالے آئی آئین منشور حوالے کہ بلوچستان حوالے یا کہ پارٹی حوالے ایک جوان ڈبیٹ گوشت دارنگو ڈاکٹر سبیہ بلوچ اوکے ڈن درود دربات بانک تو وش جوڑے سلامتی شکر شما وش جوڑ بوتگی طبیعت وشے شکر سلامتی ڈاکٹر صاحب تھی منت وارا کہ تو آتے مرچی گدان ٹی وی ہمارا واحد دا شرف دا اور کم مباز جوستا مرچی کے حالتانی سرح کے بلوچستان جاور حال خاص کر کرنٹ ایشوز اور بی وائی سی ہے اور دومی بلوچ قومی موومنٹ ہے والا کم گپاں جوستان شنی سرح چونکہ شما تعلق ہنی سرفیسہ شما گراؤنڈ ہے اور بی وائی سی حوالے گوشت کنی کے کمان شما رہنو گونے
وڑا ما بندات سے کم جوست نیش کہ انی موومنٹ کے نیچا لگائیں بلوچستان تا قومی تحریک ہے یہ مطلب نو کے نئی ایش مردم بدل بوتا جذبات ہمایا رنگ و دروشم ہمایا مطلب ایک زمانہ گیا تو دس گوشے کہ خیر جانی زمانہ گیا کہ 200 کہ کوہا شو یا کنچی موومنٹ عوامی سطح چی پادات پاپولر بو تو مقبول بو قومی تحریک طاقتور بو پتہ ہفتہ دے دیکھ کہوں تو گوشت کنے کہ مزاحمتی رنگی ایک بری پادا پدا درمیان مزن خاموشی بو تو پدا نود دہک کا پدا پادت کہ مطلب BNF وغیرہ ایشے جوڑ بوتاں کہ اسکولوں نہیں تو ترانہ وانک بو اور تربت وڑیں جاگیاں کیچے وڑے جاگیاں پنجویر وڑے جاگی ڈپٹی کمشنر ہوتی آفس تانی سر دفترانی سر پاکستانی جھنڈا جات کرتنا کوئی نہیں بلوچ امپاور بو پدیشاں آتنگ ایسانی تو مخلوقات فیصلہ ہوں تک شروع کو ہوتی کار ہم یلدا نو جوستشیں کہ انی پدا پدشی چی بات پدا خاموشی بو پدا بے اعتباری بو مردم تانی پدا یک بری بلوچ قوم ایز اے قوم پاد آتا نو یہ دو جست پاد کہتے یکی ویشے کہ ایش جست یا نگی مومنٹ ہے گوستگی مومنٹ ہے تا فرق چیئیں اور بدلی چیئے ہتا اپڈیٹ چیئیں اور دومی جستشے کہ بلوچ مزاحمتی جو دانی تار ودا یہ خاموشی نی سبب چیاں آیا یہ بلوچ قومی موومنٹ اور ودا ریئیکشنری با یا کہ قیادت کمی ہے انچو که شما جسته اولی استمیشه که فرق و چی فرق استه و چی سیمیلاریٹیز استه نه منی خلا دومی سا پدا کها اول سر همیشه که چی سیمیلاریٹیز استا سیمیلاریٹیز همیشه که ضمیر گم مهره چاہے شناخت بنیادہ وت درشان کتا چاہے وتواجه لوٹتا چاہے مرچی وتی راجی بستار راجی پجارے بنیادہ مردم یکجا بوگا وتی شناخت واسطہ وتی رکے نگے واسطہ وتی نسل کشی علاقہ ایشی سمیلرٹیز ہے کہ عام عوام ہم سینٹیمنٹ بنیادہ بعض چیزاں نا محسوس کرنا گئے اوار بو گئے اور ڈفرینس یہ کہ اول سرا تو گوشے کہ انو اے زمانہ گا یا انو گے وحدہ ہما کے جہود یک وطوا جئیے جہود بوتا یا جو یہ لوٹی بوتا انو آلوٹ گنے آلات آورڈ فیزیبل یا یا تو جو گوشے کہ گراؤنڈ سرا ہمیں کریکٹ گاؤں نے پد کے نوک کے جہود پادت گا انو اے قابل نہیں کہ ڈائریکٹ وتھی آجو یہ لوٹ ابھی کنے اے یک مزنی فرقی دومی ایشے کہ اسی تو کار چھوڑے تب کار چھوڑے مردم آوارا ای لوٹی تو کا بعض انگا تا کنفیوژن چیز بھی پیدا کنک نبوت گا کہ پیشہ یک زمانے گے USSR کے یک پاور تو کبھی وہ امپیرل پاور یک نمگا یا چی گوشی ویسٹ نظریات یک نمگا پاور تو کہاں گڑار ہوا دا یا USSR تو کا یا سوشلسٹ موومنٹ تو کبھی دو سے اگر لابی با گڑار ہوا دا تائی جو دے تو کا لاتے کنفیوژن پیدا کنک بوت گا لاتے لوبی جوڑ کنک بوت گا بلے انو کو واحد ایج جہود دس موومنٹ ایگزسٹ کرنا گائے اسی تو کچھ دے گئے اسٹرانگ لوبی نے دے گئے اسٹرانگ نظریات نے یہ یک کے پڑا یک کی جگہ موچے اسی بید انو اسی تو کا سک بازے فرق استے کہ زالبول لیڈنگ پوزیشن ہے پیشہ ہم زالبول بوتگا بلے لیڈنگ پوزیشن ہے نبوتگا یا آئین ڈیسیجن میکنگ تو کا رول نبوتگا انو زالبول نے دا ڈیسیجن میکنگ تو کا رول استے نمبر 3 یہ کہ سرجم بلوچستان تو کا بازی فرق و تفاوتا ختم کنگا ہے سرجم بلوچستان مراد نہیں کہ تنہا انو اما باؤنڈریز بلوچستان بلکہ انو یک 6 ماہ پیش ما ایونٹ کو تو 4 ماہ پیش راجی مچی کے آئی تو کا اما بلوچستان حصہ کہ بلوچستان چی الگ گا آوڑے پولیٹیسائزیشن نے بلے ہمیں وڑے سمپتی کہ ادھے بلوچ دے گائے ہمیں وڑے سمپتی ہمیں وڑے مہر ہمیں وڑے کنٹریبیوشن تی بارڈرا چے آ نیمگی بلوچے تی سیستان بلوچستان ہم ہمیں وڑے مہر دے گائے مردم انچو کے پیشوکانا چے مردم اتکا رجسٹ کو تگا انچو مستنگا چے مردم اتکا رجسٹ کو تگا راہ بند بتگا ہمیں وڑا چاہ بارا چے بھی مردم اتکا رجسٹ کو تگا او سک باز مردم کو آدر اثر بوتا سک باز مردم کے کوست گارڈ ذریعہ چیز کنک بوتگا اے من خلا یک مزن کامیابی ہے یک مزن فرق ہے کہ مرچی جو دے تو کا یا مرچی مومنٹ تو کا گندک بو گئے دومی شو میں سوال باہر بوتا
कि स्टेप अप फेज कहाँ है, स्टेप डाउन फेज पर्चा कहाँ ना आया लीडरशिप पे कमी है. भले मन गुशी अगम तारीख बेचारा दुनिया पूरा दुनिया जोहद मुख्तलिफ मुल्कान तो के जोहद बुतगा क्या होते मंजिल असर बुतगा ईशान तो कमे बड़े फेजेस बुतगा मनी खला में जोहद नो के जोहद ने चाइना जोहद वाने 4000 साल जोहद के यक बारे मुख्तलिफ मुख्तलिफ फेज आने तो का मुख्तलिफ मुख्तलिफ स्टेप्स आने तो का बारे बारे आवती आजादी पक्केरा पदा ईशान चिपोलक भी मुख्तलिफ मुख्तलिफ स्टेप्स अतकगा मुख्तलिफ मुख्तलिफ फेज अतकगा और अंदानु कि मास्टरी वाना मा एंड वाना ना कि मरा कलेक्ट ची रास्ता वियतनाम वाना गुड़ा इसी स्ट्रगल डिफरेंट फेजेस रंदा मंजिल के कहते नू तो निचोड़ा गिंद गए तो मंजिल आओ गिंद गए तो स्ट्रगल आओ आने गए हमें बड़े क्यूबा जो देवाने आई ची सारी कास्ट्रो चियाचे चिगुएरचे सारी भी बाजे जो कार बुतगा बाजे लीडर बुतगा शानी हमा जो दे अबोरजाश होता पदा जालात कगा ईशान दुरुस्ता अगर हवार बिकने गुड़ा तो तई गिंदगा कहते कि तारीख तो का अमा स्टेप्स बा हर जोहदा नी स्टेप बा ओ माँ के गुशा के जी यक लहरे कहते पता जाल रो ए जाल ना रो ए यक स्टेप पे ए स्टेप यक लेवला कहते न्यूट्रलाइज भी नू तरा हमा पोजीशन गिंदगा ने आ गया हमा हाइप गिंदगा ने भले हमा लास्ट हाइप पे आई एनर्जी सोसाइटी तो का मौजूद है पता नेक्स्ट स्टेप कहते नेक्स्ट स्टेप यक नो के मैच्योरिटी को मैं चीज़ दे माबा हमो के स्टेप आई हाइप व खत्म भी भले आई शऊर आई कॉन्शियसनेस ग्राउंड तो को पश कपी सा सादे सवाले मना मके चा निंदो का गुड़ा मर्दमान कन्वेंस कन का के लॉन्ग मार्च कन गुड़ा मर्दम मना गुशके चीबी बानो करी मैं टाइम माइक करेली कष्टा ब्रह्मशे टाइम करेली कष्टा चीबुत्ता मगुचे ब्रह्मशरेली मा कष्टा आई मैच्योरिटी पद बानु करेली गो मर्ज बुत्ता पद बानु के वास्तववादी मा मूवमेंट चलायंता आई मैच्योरिटी मर्ची लॉन्ग मार्च तो का मर्जबा ओ आ लॉन्ग मार्च के मा मैच्योरिटी है मैं नेक्स्ट फेज तो का मर्जबा ए तारीख है ए जदलियात है या तो गुशे एवोल्यूशन असूला कि यक स्टेप दे मारो हमा हाइप खत्म भी हजारा मर्दम के दरात का ये चीज खत्म भी भले हजारे मर्दम ने कॉन्शियस तो सुरेन तगे होता है कि नेक्स्ट स्टेप भी हमें हजारे मर्दम ने कॉन्शियसनेस तो का यक दिगा स्टेप कारी स्टेप वाइज स्टेप इस ऑर्गेनाइजेशनल एवोल्यूशन तो गोश्त कने ऑर्गेनाइजेशन रेवोल्यूशन हम गोश्त कने या हमा एवोल्यूशन की तरह रेवोल्यूशन ने मुगबरा गए मनी व्यू पॉइंट ऑफ व्यू से हमेशा बाबता कि दाना लीडर है कमजोरी है इदाना तेरी के कमजोरी है बल्कि ए समाज असूल हमें बड़ा कॉन्शियसनेस स्टेप बाय स्टेप देमा कहते ओ यक अंचे स्टेप कहते कि आ बलाएं चलाएंगे जा आवती अमा मंजिला सर भी भले बिफोर मंजिल अर्च स्टेप आई कॉन्शियसनेस से तो का यक नोके आ गए फेज आ गए यक नोके मंजिल आ गए वती तो का मैं अपडेट मग पाऊँ तो बस जो डिटेल मिसाल दाता हूँ दुनिया ईद मुल्कनी भले हर स्टेप के बाद हर कदम के बाद एक इम्प्रूवमेंट के या तजुर्बा ही कहते कि मर्दम सीख की जो होती जिया ना मैं कर रहा दो मसला सक्का अहम मानना एक के इंसानी हक्कानी गार बेगुआ हुआ इंसानी हक्कानी लगत माली तो कुछ कि शानी तब मस्तरें एक पार्टी के मर्दमानी पर जोर चस्कन वो गार हुआ भले बलोच कौमी तहरीक जहद तनिक सी वत मतलब रेड क्रॉस नमन नेता ना या कि वैसे कि मैं जहद कार हमारे रिक्वायरमेंट्स पूरा न करते कि आ बेमान है कि गिरक भी या जंगी कैदी जानक भी या कि बलोच जहदारा लीगल करार भी देते हैं या कि हम रिक्वायरमेंट्स हम पूरा करने नहीं और दूमी से के तनिक सी तक चोशे आलमी सतह से यक तवारने कि इंटरनेशनली हर एक के जुदा गप्पाएँ हर एक के तवार मुख्तलिफ हैं और हमें मरकज़ियत दे गए हाथरा मतलब हम कुछ पॉइंट के मर्ची ये दौर दर बुरतगन हो हमारा ऐसा अमल करना गया मनी खला अनु अम्मा मस्तरे अगा तो खामी गुशगा या मस्तरे कमजोरी गुशगा कि हमेशा अनु शुमा जिक्र करना गए कि मा फॉरेन डिप्लोमेसी तो कमजोर बुतगा हमारा मन नजाने के पार्टियां ने कमजोरी बुतगा मर्दमा ने कमजोरी बुतगा कि सदानी हजारा ने कच्चा मर्दम दन्ना शतगा भले वता मन्नारे कुतना कुता रेड क्रिसेंट वड़े दारे के मरचा तयमा स्टेटस रिकॉग्नाइज करना या तय इश्यूज वड़ा गोश दारक बुगाने मस्तरे फेलियर डिप्लोमेसी तो के बुतगे ओ ए फेलियर है अम्मा के तो गोशे के
یک انو ریکگنیزیشن ہمیشہ من خیال ارکس من نگائے فیلئر ارکس من نگائے نو ابری اگر مردم اے بنیاد سے رات کا گوتی فیلئر من نگا نو باید نیکسٹ اسٹیپ ہمیں بھی کہ فیلئر ہے اما ختم کرنے کا واسطہ کار کنک بھی انو بی یو ایس سی چوشے طاقت نداری کہ ڈپلومیسی فورن ڈپلومیسی بکا او انچو چوشے مارا مردم بھی نہیں کہ ڈننا بنندا او فورن ڈپلومیسی ہوتی تیز بکنا بلے ما ایزا کو میں مردم یا گراؤنڈ نندو کو مردم اما ڈننا میں نندو کے مردم اشا میں کلا دیگ لوٹی کہ شما گراؤنڈ سرا چما کم بکنے گراؤنڈ تو کا پلینڈی مسئلہ سوری ای ورڈ میں بھی خراب لگی کہ ای وڑے کہ بھئی دا دستمان کنے گیا مسئلہ حل کنے گیا وڑ کنے گیا دا من خلا گراؤنڈ مسئلہ وتی تو کا وتی اللہ پٹا شما فورن ڈپلومیسی تو کا تیز بے شما ریڈ کریسنٹ وڑے ادارہ اپروچ بکنے یا ہمیں ادارہ کہ مرچی بلوچ جینوسائیڈ فنڈ کنا گہاں تو ادارہ نہیں گما نند گبرو تو ادارہ نہ کنونس کرنے کے واسطہ نوکے نوکے پالیسی بھی دے تو انٹرنیشنلی وتی جہد امن نارین کے واسطے جہد بکا بلوچ سکباز موجودہ من خلا سکباز پارٹیز او دا ایکٹیو بلی آئینی چا مروا دا گراؤنڈ سرے رہا میں بار بار گوشک لوٹے کہ یا بائدے بھی سمجھا کہ گراؤنڈ تو کا وحدے کہ ہر پارٹی دستا من کا گراؤنڈ خراب کا گراؤنڈ وتی جندے نیچر ہستے گراؤنڈ جندے پاور ہستے گراؤنڈ وتی پاور شو کنا گئے وہ اس طرح میں چھوڑ کرنے کوشش ہم کنا گئے بجائے کہ وتی انرجی ادا زوال بھی کنا وتی انرجی فورن ڈپلومیسی بھی دیا او اگر ظاہر ہے یہ مردم فیل با اشانی الٹرنیٹ در کے مطلب بلوچ راج انو سک باز وتی کارانا ٹیکنیکلی دیما برا گئے یقیناً اگر ایک مردم کے تاریخ ہے اس سے تو کا فیل با سٹل وتی ڈپلومیسیاں وتی کارانا منارند کت مکنا من یقیناً نیکسٹ سٹیپ مردم کہاں بلے اول ضروری کہ کانشسنس بھی یہ کانشسنس بھی کہ فارن ڈپلومیسی فیلے فارن ڈپلومیسی سر کار کرنے گی یہ کئے کنت کدی کنتے انو ڈیپینڈ کاما مردمانی سرا کہ انو ڈننا نشتگا اگر یہ کتنا کنا گڑا ظاہر نیکسٹ جنریشن پدا اتکارو کان بلی ای مردمانا معاف نہ کہا کہ انشتگا فیلا اے کارے تو کا فیلا جی کار واری کی جدا ہے نا ایک ڈننا نشتائی کار جدا ہے ایک کی کوہ نشتائی کار جدا ہے ایک شاہرہ نشتائی کار جدا ہے یار ایک کی کلم سر ادب تلیق کی ایک کی میوزک کی توتی کار ہے کام تو کارن فیلڈ ہو جدا ہے بلے انی دے گا پیشے کے چونا ہے چونکہ ایز اے پولیٹیکل ایکٹیوسٹ تی بعضی کنٹریبیوشن انی بلوچستان تھا کہ اشتر مستریں جیدہ کے ہستے ہیں کہ او انسانانی ہمیں گار بیگوائیں کہ زور برتے ہیں کہ مردمانی ہیں ایشی و اشارہ بلے چا قومی جونزا چی دور کر گئے مطلب اشی جتاش کرتا حالانکہ ایشانی ایشی گار بے زور برتے مردمانی بارگانی سبب قومی تحریک ہیں گوڑا قومی تئی خیالا گوڑا ہمیں قومی تحریک نی کہ لیڈر ہستا یا قیادت ہستا آپ پرچا گما یکجا یک اپروچ نہ کرنا تو یکجا ایک سوچی بارت نہ سوچنا دارا ادھا ارکس وتی اوپینین الگ دیا گا ہے نا بلے منی خیالہ یک اوپینین بھی یہ تحریک اوپینین بھی جی گار بیگوائی ایشو ہستے سر جمے ایشو کے ہستے اے بلوچ تحریک مسئلہ پاکستان ترہ گار کنا گیا یا فوج ترہ گار کنا گیا ترہ کوشت تو کہاں ترہ دنیا دیگا سزا ادات کھاں بلے ترہ گار بیگو کنا گئے تئی اما ایشو جند گار بیگو کنگ لوٹا گئے تئی ایشو جند غائب کنگ لوٹا گئے ڈسکشن اچھا غائب کنگ لوٹا گئے آتی گراؤنڈ اچھے پولیٹیسائزیشن غائب کنگ لوٹا گئے یک پورا فیملی پیرالائز کنگ لوٹا گئے تاکہ درستی چیز ملا کے اماتی تحریک تو کا آتی کنٹریبیوشن ہے سوسائٹی کنٹریبیوشن ہے فیملی کنٹریبیوشن ہے امائیہ ختم بکنا یک فلسفی ہے نو یہ فلسفی وعدے کی سرجمہ یک کے بھی گوڑا درستے مردم مشی سر ایگری کنا نو بدبختی شے کس بلوچ مردم کس دانشور من گانے یک دانشور دومی من گانے دومی دانشور سیمی من گانے ہر کس وتی واسطہ لگے خدا داشتا لگے مردمان گپ من گانے نو ادا انچو کنے لوٹی کی بلوچا سینٹرلائزڈ پاور من گئی ہے ہر کس دستا پاور ہے ہمائی من گئی ہے یہ دومی ایشے کہ بھئی یک دو دانشور شما ڈکلیئر بکنے ہر کس ڈکلیئر کنت بکنے ای فلسفی ہرچ مسئلہ فلسفی یک نیم گاچ جنریٹ بے با رندہ مردم ایسے عمل بکنا فلسفی کے سینٹرلائز نہیں ورکا سے گپا لگے ارکا
لوٹا لگے ارکس خواہشات لگا نو خواہشات نمونیاد تحریک نبی آئی فلسفی بھی آئی اسپیسیفک فلسفی بھی ہرچ مسئلے واما مسئلے بنیادا اور ارکس کجام گروپ ہم کار کنے گیا کرت کا نو یہ فلسفی یا کنے کے واسطہ بلوچ یا وتی دانشور کسا ڈکلیئر بکا اگر دانشور ڈکلیئر کو نکان گڑا میں بڑ بارو بانگ بھی یا یک دانشور بھی مننا صورت خانہ کے مننا یا محمد الطال پورو مننا یا کجا میں مردم مننا بلے بلوچ دانشور ڈکلیئر کرنے گی تاکہ فلسفی سینٹرلائز بھی دومی یا طریقے اسی کی سینٹرل ایجوکیشن پالیسی بھی سینٹرل ایجوکیشن پالیسی مراد بایسٹ میں بھی اسی تو کارچ پارٹی ارچ بڑی مردمانی یک آرگنائزڈ یونٹ بھی آرگنائزڈ گروپ پہ بھی کہ پورا تحریک کے واسطہ سرجمے ہما فلسفیز ہستا ہے سارا ڈیبیٹ ڈسکشن ہے بد ایجوکیشن جنریٹ بھی کرم ایجوکیشن کی جنریٹ بھی بڑا الٹیمیٹلی مردمان خیالات یکبا بلے الگ گروپ پہ تو کارا بلے الگ کارا الگ راہ کارا بلے اما سینٹرل پالیسی یا سینٹرل تھاٹس یک کا یہ یک حساب فیوچر واسطہ یونٹی راہ ہم جوڑ کرنا کہاں وانو واضح کنفیوژن ہم دور کرنا کہاں سینٹرل ایجوکیشن پالیسی یک تھاٹ ہے یک آئیڈیا ہے میں بھی بلوچی مردم یا میں مستری مردم اسی طرح بجیڑا سکا ضروری ادروائز ہمیں بڑھ میں خیالات برے کسے آئینے پیش کن گئے کسے جنڈا سرا مسئلے کسے مسنگ پرسن ایشو سرا مسئلے کسے گوشی انسانیت مسئلے کسے گوشی تحریک مسئلے درست ایشو ہو تو چاہ رہے ہمیں بلوچی سینٹرل ایجوکیشن یا دانشوری کمی ہے وہ جہاں پیدا ہوگا جو ہمارا یک شک ہمارا تحریک دوران چیز تو ڈکلیئر کرنے کی نہ صرف دانشور بلکہ دوران چیز بلوچر ہوتی جب تک دوران چیزیں ہوتی ڈکلیئر مکان ای توار یکی نبی نا اور جب تک تی توار یکی نئے تو مننگ نہ بے نا انی اچھی کس کے سیاسی انی تو بلوچ صرف انسانی حقانی طرح اشتراک کرنا گا بل انسانی حقانی حوالہ تو شاہ رہے کہ ہر ایک پارٹی ہے جدا یک وینگی ہستے کیا کار آئیں بل یکی دنیا کو کنیکٹ نہیں چاہے آزادی پسند ہے چاہے کہ پارلیمنٹیرین ہے یا کہ دیگر انسانی حق نہیں گانا کہ فرض کوئی ہر ایک جدا جدا کار آئیں کہ صرف ہمیں ہیومن رائٹس سے حوالے اور گارو بیگو ہیں مردمانی سرا ویشانی سرا بلے چونے ہمیں مردم کے دور جبری صورت ہے کہ گارو بیگو بوتگا ایشی یا ہمیں تحریک ہے ہاترا کہ شہید کنک بوتگا یا گارو گندہ بوتگا بلے ایشانی ہمیں تحریک ہے یا کہ مومنٹ ہے گندگا مطلب والی و وارث و سکا باز ہاں بلے سیاسی تو شکا مجموعی صورت ہے جمعی صورت ہے چوشیں قیادت گندگا نئے تھیں نو تئی چما اے مجموعی حوالہ ہے چوشیں لیڈر ہستے کہ یارا قومی مینڈیٹ گوم بھی تو اور دنیا آئی گپے گوش دار آئی سر باور پہ کا یا کہ شاید ترس سے یا دقت خوف مبی تھے ٹرسٹیبل بھی ہما کے سینٹریپیٹل فورس ہے تحریک کے ڈیپینڈ کے پاور ہے سرا او ارچ بڑے بلوچ لیڈر ہے کہ بھی آئی دستا کے پاور بھی بلوچ شاون کا ارچ کو جانشتا کا آئی چاہے مجبوری ہے چاہے آئی ریئلزم تھیوری بلے بلوچ ان کا وہ منان چھ لگ گا ہے کہ نو بعض چیز ڈائریکٹ ہوگا ہم یک سینٹر ہے نیم گا ڈیو ٹو ہما پاور شفٹ وجہ ان کیس اگر بی وی سی بی میں کسانے کسان چستو ایئر گراؤنڈ سر دیگه تنظیم کنا گہاں شانتو کا ہما تنظیم کی پاور وتی دستا خود کو گراؤنڈ پاور گڑا آئی ڈکلیئرڈ لیڈرشپ تحریک لیڈرشپ منک بیت کا پاسبلٹی ہے استے ریئلزم میں تھیوری بھی استے دنیا میں ایسا بچہ لگا ہے منا لگیاں چو بیت کا کہ اگر انوے اما دو سے گروپ پاستا گراؤنڈ سر ایکٹیو ایشانی تو کا ہما تنظیم کے وطا آرگنائزڈ کو وطا مضبوط ہم کو وطی پاور شو تو کا درساج دیما بو ای تنظیم سینٹرل لیڈر ڈکلیئر کرت کا منی خلا باقی مردم بعض مردم مننا بعض مردم نہ مننا بلے پولیٹکس سے رول 100% نہ بھی پولیٹکس سے رول ہمیشہ کس مور دین 60% بو تو ونر ہے نا پولیٹکس سے رول ہمیشہ گڑا پاور ہماری دستا بو آئی ڈکلیئرڈ لیڈرشپ آئی تھنک 60% یا 70% یک بیت کا منی خیالات انچوشا کہ آؤ کے تحریک تو کا یا آؤ کے وقت نہیں تو کا جی او چھونا یک پیشے کہ اگر ہر ایک کی ایز اے ٹول کار کرنا یک کہ اگر آزادی پسند ہے چلو ٹھیک ہے اکشم بلوچستان آزادی کا پکنی گوڑا آ یکم پارٹی بلوچستان آزاد کرتنا کم بلکہ آزادی ہے یک ٹول ہے ہم گوڑے ہیومن رائٹس ہیں ہمیں گوڑا تی آدھے ہو وینگزن تی مطلب لٹریری ہیں تی
مختلف جدا جدا فیلڈ کے ہستن تشید راستا نو خیر یہ نو کمو بی وائی سی حوالے کم ایک دو گپ کنا کہ بی وائی سی مطلب شمع مول و مراد ہمیش بوتائی تشکیل ہے کہ ما مطلب قومی تشکیل اس میں اثر نو قومی تشکیل اس میں گپا جانا گئے اس میں مطلب آئینے تھا ہوں باہر رہی ہستے ہیں گوڑا آیا جی ایک کار تہنا پا پروٹسٹاں ممکن بود کرد کرا احتجاج و پروٹیسٹ لرننگ یک ٹول ہے بر سرجم میں لرننگ نئے ما کو شگا قوم میں تشکیل نو لتے مردم سر کرٹیک کرتا کہ قوم استے کہ قوم پرستی بنیادہ تو سیاست کرنے گئے قوم میں تو چون تشکیل نو کرنے گئے گڑا گپ پیشے کہ وہ حدے کے تو کولونائزڈ بھی تی سماج ایوولوشن دارک بیت وقت کہ تی ایوولوشن دارک بیت گڑا تو ترا ما لیولا کار کنی گی اما چاگردی اما سلکاری ہاں چاگردی مسئلہ مسائلہ یا تو ہمارا نیشن اما بلڈنگ یا ظاہر کمزور بھی تئی چاگر سلکاری یا چپور بھی تائی مسئلہ مسائل سکا گیش بان نو اے مسئلہ نہ ختم کرنے کے واسطہ کنسٹرکشن ریکنسٹرکشن پروسیس سوار چلائنے گی ترا ایوولوشن پدائے سٹارٹ کرنے گی ہے ترا بعض انچے مسئلہ ہاں چاگر دے تو کا کہ ترا ڈیوائیڈ کرنے کے واسطہ پیدا بوتا گا عام مسئلہ نہ ترا پروچ دے گی وہ بعض انچے مسئلہ استا کہ جو ہے نا اگر انو ایشانی سرا تو ڈیبیٹ نہ کو ڈسکشن نہ کو تو تی راج گیشتر پوچھتا پاش کپی گڑا اے میں نیشن ری میکنگ یا نیشنل کنسٹرکشن گپ مول مرادے نو بی یو ایس سی ایشو واسطے چیکا نیشنل ایجوکیشن بھی ایجوکیشن تھرو سرکل بو گئے ایجوکیشن تھرو ڈیبیٹ اور ڈسکشن بو گئے ایجوکیشن تھرو لٹریچر بو گئے ایجوکیشن تھرو مچیا کوئی بھی مچیا دھرنے پروٹیسٹ ریلی جلسے ہے کچھ ہم شکلہ بھی مختلف شکلیں بو گئے نو بی یو آئی سی ایک کلیم نہ کہا کہ من تننا پروٹیسٹ ذریعہ وتی راج ریکنسٹرکشن کنی بی یو آئی سی ایک کلیم کا وتی راج ریکنسٹرکشن کنی اسی واسطہ میں مختلف ٹول یوز کنی اے ٹول سرکلنگ ہم بود کنا بلکہ بوگا ہاں سرکلنگ زم میں استا وانو ما نو کے یک چیز انٹروڈیوس کو تگا کہ ما اوپن سرکل سسٹم سٹارٹ کرنا تانا بی یو آئی سی ممبرشپ نہ بلکہ عام عوام ہمک فرد کیا ڈیتھ اسکواڈ کار ہے منشیات فروش یار چھوڑے مردم یا بیتے بینندی اس سرکل آنے تو کا ہمیں بھی چیزیں بیسک کی اسی بندات مزورتا مستنگا مشوتا نو چیئے ہمیں کہ میں پریس کانفرنس بوتا منشیات خلاف یہ بیسکلی ایک اوپن سرکل ہے بوتا ایشو تو کا مستنگے تو کا ہمیں چو مردم موبلائز کتا ہے مردم اتکا باہر زورتا گا وہ بندات منتلی اگا ہر چلاکا ہر چمیتک گا ما یک سرکل کت کو ہم یک شوق کی چیز ایشی اب دنیا ہے ٹیکنالوجی ہے مرچا چی استے ٹیکنالوجی ٹولز اویلیبل استا ویڈیوز استا لیکچر پروگرامز استا تو تھرو ویڈیو لیکچرز ہوتی پیغام یا ہوتی تربیتی پروگرام ہوتی سنگتان سر کنے تھرو لٹریچر ہوتی سنگتان سر کرے پروگرام تھرو کجام ہم ان ٹولز تو ما یوز کت کنا او مے بی انو باز ٹول کے میں کرا انوینٹ نے آئینی سرا ڈسکشن ڈیبیٹ نہ بوتا ما ہر چمک ٹول استعمال کرنے گلوٹا گا وہ بعض چیز ما اسٹارٹ کو تگا ہوں بعض چیز ظاہر نوک نوک تو انٹروڈیوس کو تو چیزاں نا بڑا فالو نے بلے جہود میں چلا گئے میں سنگت میں مردم سراوتی جہود دیما برگا ہوں جی دیگه یک گپی شما سر هست مردمانی که شما سرفیس سیاست منو گری بله منشور بیانیه سرفیس نیا شما انڈرگراؤنڈ تنظیم وڑا شکار ہے اور شما ہر چیز انڈرگراؤنڈ ہے اینا اصلا بھی ویسی منشور کے استے انگتا بوری منشور ما جوڑ کو تگا چونی ہاں بی یو آئی سی 2018 چے ما چلائے نگا بتگا گوڑا مانچو گوش تگا کہ یک سینٹرل فورس بی یا کنچی پاور بی کے دوستے مردم اشتو کا آوار بوت نکنا مائشی سینٹرل انٹیگریٹی اما یونیفائیڈ یک چیئے مرکز جوڑنا کتا ما گوشتا دوست اشتو کار بکنا بلے وہ حدی گا ما لونگ مارچ کو گوڑا ما چارتا کہ چاگر دے تو کا یا انچے باز پیڑستا کہ کار لاتے مردم کنا گہاں نا باز دیگا مردم آنی بو گہاں کارا بڑا مینیج بو گانا ہے آرگنائز نیا چیز گڑا نو ما ڈیسائیڈ کو تا کہ جی نو ما بھی ویسی اسٹرکچر ہے دے اگر لمی ہے گڑا مائشی منشور کو جوڑ کو منشور ظاہر ہے سکے کم میں وحدت کو جوڑ کو تا گڑا میں وجہ انگتے منشور ابوری منشور ہے مگوشتا ابوری منشور بنیادی سر پریکٹس کنا تنظیم آرگنائز کنا وہی درمیانا ہر چیز مارا ڈیفیکٹ لگ گیا ہر نوکی چیز لوٹی ما یا بوری منشور تو کو شامل کنا
ता बादे मा वती कंसल्टेशन नेम गरवा नु हमें वजह मा वती मंशूर पब्लिक कने गने जाहिर बुरी मंशूर रदिया चपोर रे मैं मर्दम हमेशा कि तनकीद ना मिसरा बस अर्च को जग नुक्ता चीनी कना अर्च मसले गिंदा फौरन बजूरा बजाय कि नोके कंफ्यूजन क्रिएट भी कना नोके मसला पा कना समाजी तो कवा दे के तो बीवाईसी कंस्ट्रक्शन नेम गबर गए बड़ा हमें वजह माय मंशूर पब्लिक ना कुतगा लेकिन मावती कंसल्टेशन नेम गा शो मावती मंशूर पब्लिक कना अनु मतन मीडिया देगाने बाकी अर्च सोसाइटी तो अर्च मर्दम निष्ठा के शाने गुमन ಎಂದ ಮಾವತಿ ಮನುಷ್ಯ ಡಿಸ್ಕಸ್ ಕನ मतन मीडिया दे गाने हम लाते कम सोच वाला मर्दम मस्ता कि जी कसाने मसले बुजुर्ग नुक्ता चीने बिका कंफ्यूजन क्रिएट बिका ए मसला च बच्चा के वास्ता अदरवाइज ये मशहूर तो कचो एक चीजें ने कि चेर दे एक बेबी थी دیگه یک پیشی که شما یک جهتی انچه که تو گشت که پیسر تو گشت اور شما مول مراد همیشه که یک جهتی ارما چی وڈارد داتا اور که کومر مرکزیت بدیاں اور کومر یک جا بکنا که یک جهتی ولی بله دومینی مگا شما اشکنگا وقت ولو چک جهتی کمیٹی ایک پارٹی تشکیل دے گے جدوجہد کرنے گئے نو آیا کومارا اے رنگا یک ایز اے پارٹی تو کومارا یک جگہ پھر قوم ہے کہ گپاں کوپ سے مطلب اوور آل قوم آنے کہ پاکستانی قبضہ نشتہ ہے کہ پاکستانی لکیریں تے نشتہ یا کہ گجرے گا نشتہ یا اوور آل بلوچ مرکزیت اے گپ کے شمع ہمیں کہ پارٹی جوڑ کرنا گا چی پاد شمع پوزیشن ہے ہوتی ہمیں رنگا بحال داشت کرت کنی یا ہوتی کارا صوبین بود کرت کنی पार्टी जोड़ करने के फैसला जाहिर है एक मुश्किल फैसला है तो एक कुल्ले पॉइंट में जेना बुतगा कि जी नौक डिवीजन क्रिएट भी नौके मसले क्रिएट भी आया मां इंचो कैपेबल अस्तनी इस्ता भले ए दुस्ते चीज जानी ए दुस्ते सवाल एक नेमगा बीवाई से लोट बुतगा के ग्राउंड सरा सक्का जरूरी बुता एक वेल ऑर्गेनाइज स्ट्रक्चर भी कि जेन्युइन इश्यूज जानी सरा गब भी खोमा पदा एक बारी पाद भी कना गुड़ा एक आम स्ट्रक्चर एक कसाने ऑर्गेनाइजेशन ये लूटाने सर जम कोतना कोता तो ओवरऑल नेशन एक जगह कने गप कने गए ओवरऑल नेशन रीमेकिंग गप कने गए ओवरऑल वती अंचे पावर शो गप कने गए कि वती दुश्मन हम चैलेंज कने गए हैं कौमे तो उम्मीद हम पैदा कने गए हैं कौमे पदा एक प्लेटफॉर्म में सरा एक जगह कने गए गुड़शी वास्ते सक्के ऑर्गेनाइज्ड स्ट्रक्चर जरूरत है वो पार्टी में खला वाहिद स्ट्रक्चर है कि आई लोटाना पूरा कोत का कि हमें मैं माइंड तो का आइडिया भी वैसी वस्ता नो बीवाईसी के वादे मां पार्टी जोड़ कना गुड़ा वाजे मर्दम समझगा हाँ कि मैं पावर कम भी begin then in terms of numbers मैं मर्दम कम भी बा क्वांटिटी कम भी भले ये मैंने यकीन क्वालिटी गीश भी मतलब बलूच समाज तो कार छोड़े मसला बुतगा इदा रेसी सिस्टम बुतगा इदा तनकीदे बुनियादा नुक्ता चीनी यानी अमाके रेसे बुता आई आरा जाल बेज एटलीस्ट मचोशे नेशन जोड़ कनक नलूटा मचोशे राजे नलूटा गुड़म्मा यूनिफाई कनक लोटगा हाँ चीजा ना नोके बुनियाद जोरता दिगा पार्टियां बुजुर तारीखी अमा मसला मसाइल गुतगा मर्दुमानी यक बाजी गब कनक नबा बरहाल मैं मा लोटगा हाँ कि मांचे राज जोड़ बेकना कि अमा फॉल्ट्स बुतगा अमा मसला मसाइल बुतगा आवड़ मबी एटलीस्ट इधर अखलाकियात भी इक्तदार वैल्यूज हम सर पर दिबा इधर रेस माहौल में भी इधर राजी तहरीक सरजम राजी तहरीक बड़ा चारक भी ना कि पार्टी यानी कंपटीशन ना कि ग्रुप यानी कंपटीशन ना कि मर्दों यानी कंपटीशन बुनियाद चारक भी इधर राजी तहरीक तो का हम कसाने कंफ्यूजन कि राजी तहरीक कमजोर कुत कना है ये बड़ी कंफ्यूजन है सारा कम से कम डिबेट डिस्कशन में भी इधर हम मस्तरे इश्यूज अस्ता के पता दुश्मन चो कमजोर करने की होती रात चुन ताकतवर करने की हमें बुनियाद नहीं सारा हमें टॉपिक नहीं सारा डिबेट डिस्कशन भी बहरहाल एक आइडियल है हम खूबसूरत ऑर्गेनाइजेशन है अर्च बलोच की अजीम करने का अर्च बलोच सोच करने का हम सोच को तो हमें बुनियाद कदम जूरगा हाँ दे मराओगा हाँ उम्मीद है एक नो के अक्षर चीजें जोड़ कुछ भी कहना माँ बेबा माबा भले कम से कम तहरीक तो का एक अंचे स्टेप भी के तहरीक मजबूत भी बजाय कि मर्दम मारा कंपटीशन समझगा हाँ या मर्दम समझगा हाँ बीवाईसी एक मैं वास्ता चैलेंज है
بله ما درسته مردم گوشه گلوٹی بی وائی سی نا کسی واسطه کمپیٹیشن ہے، نہ بی وائی سی کسی واسطه چیلنج ہے. بی وائی سی ہمک بلوچی اما وا بے واسطه جو ہوت کا کہ وا بے واسطہ نمیران بوتگا وا بے واسطہ بیگوا بوتگا وا بے واسطہ مرچی اما زندانن تو قاضیتا سہ گائے یا ہما وا بے واسطہ کے مرتی پند جنگ گائے. بی وائی سی جہود ہما پندے واسطہ ہما وا بے واسطہ ہے. بی وائی سی نہ کس کمپٹیشن ہے، نہ بی وائی سی کسے دا مقابلہ جوڑ بوتگا، اور نہ ہی بی وائی سی تحریک یک ہم گروپ پہ کمزور کنگ لوٹی. بی وائی سی تنہ بلوچ راجا و بلوچ تحریک اسٹرونگ کنگ لوٹی. و میں امید دے میں ایمان ما انشاءاللہ کارے تو کا دے مرون. برحال بی وائی سی جوڑ بوگ بی وائی سی ہما پوزیٹیو اسٹیپس اے طاقتور کنا راجی تحریک یا گراؤنڈ سرام کے اما لوٹے آ چیزاں طاقتور کنا بی وائی سی نا کسا کمزور کا نہ وطرہ کمزور کا آئی پالیسیز انچو ما شیپ کا نگہ ہیں. خیر جوانے گا پہ ماں چونکہ چیزیں ہست بھی تھیں گراؤنڈ سرا گڑائی سے ڈسکشن ہوں بھی نا گپ بھی ظاہر لکھ بھی کہ کار کا جی گڑا آئی سر اوائی باور گپ پاور بھی تھے بلے دیکھا انگتا یک جستے بی وائی سی بابت ہیں گڑ پتہ کم سیاسی گپ کنا حالات نہیں سرا یک جستے یک ہستے کہ شمی طرح مخلوقات نہیں ایک شکایت ہے یہ ہستے میں گپا تو کنا گئے بلے آگو شکیں کہ بی وائی سی وقت سنگت کے استا آوت تنقید کی برداشت نہ کرنا اور دومی سیاسی ڈسکشن نہ کرنا اور اگر کسی کے وڑ بیکا گڑا آئی یار مطلب یکر کنک بھی تو کارنر کنک بھی اور عہدیدارانی ایشانی زورگ ہوں پسند و ناپسند سر بھی میرٹ نہیں گڑا چونکہ بی وائی سی ایک آوڑیں پارٹی نہ ہوئی تو بی ایس او ایشانی وڑا کے یونٹ چاہتا پلان جگہ یا چو ایک مچی وقت جوڑ بوتا یہ وڑیں گپا ایشانی بارے تو چھے وشے انچو کہ مردم گوشا کہ بی وائی سی کسا گپ برداشت نہ کار کا گپ کارا سائڈ کا بی وائی سی مرچی تا کسا سائڈ نہ کو تگا ادروائز ہاؤ بی وائی سی وتی لیڈرشپ پہ آرگے سرا سینسیٹیو واسطے اسی مول مراد ہے کہ دا پاور ڈویژن مسئلہ ہے یا تو کسے پولیٹیکل راہ دار گا اسی مسئلہ ہے کہ میں تاریخ ہے انتہائی بدنما ادا غست تاریخ تو کا میں تنظیم سرا وعدے مسئلہ مسائل بتگا تلا میں تاریخ نہیں بلکہ بالشیو کے تو کا بھی انچی مسئلہ بتگا یا سوشلسٹ تحریک نے تو کا کہ اسٹرونگ تنظیمہ وعدے کے مسئلے بتا کریک ڈاؤن بتا کلیشے بتا چیز سکا دے ما شتا چیز یا کرش نیم گا شتا بڑا گروپس جوڑ بتگا دھڑا جوڑ بتگا یہ دھڑا یک وشی چی رائٹنگ ہے کہ تنظیمہ نا کریک ڈاؤن ختم نہ کا تنظیمہ نے وقتی تو کہ دھڑا بندی ختم کنتے نو بی وائی سی ہمیں وجہ سینسیٹیو ہے جی یہ فلانی پاور ڈیوائڈ بھی بلکہ یہ وجہ سینسیٹیو ہے کہ ماں کے وحدے ایک پوزیٹیو اسٹیپ زور گا ہم آلوٹا گا ہنچے تحریک بی یا ہنچے سوری تنظیمی بی کی تحریک مضبوط بکا گوڑا مچوشے مردم آرگ نہ لوٹا کہ آئینی باندہ کسان اسٹیپ پدا ایک نو کی لابی ایک ریڈ بکا نو کے دڑا ایک کریٹ بکا گوڑا چونیا یک ٹائم کی بی وائی سی پاچ بوتا ارکس ہوتی مرضیہ اسٹیج آت کا نارا جتا گا وطا بی وائی سی ڈکلیئر کو تگا بلے بی وائی سی اما وحدہ چے کنٹرول کنگ بتگا یا کار کنگ اما لاتے مردم بتگا اے مردم مرچی تک بی وائی سی اگونا ادروائز ارکس بی وائی سی اسٹیج آت کا نارا جتا گا وانو گوشا گئے منا ہم بی وائی سی تو کا یک پاور دیکھ بھی یک طاقت دیکھ بھی ممکن نہیں پولیٹکس سے اصول ہے ہما مردم کرت کا ہما مردم ہما لیولا جانتے ہما مردم پدا میں گھر کے ہنچے پولیٹکس ہے عام پولیٹکس ہے نہیں ما یک راجی تحریک جن دیما برگا ہاں کہ ہر چو ادا کریک ڈاؤن اسی سرا خطرہ ہستے آئی تو کا کسان ایشو بلائی مسئلہ پیدا کت کنا آئی تو کا کسان ایشو چیز پدا سکا جالے لیول آوت کنا بڑا میں سینسیٹیویٹی میاریگ نہیں ما بلوچ قومی تحریکہ نیما سلسلہ بوتا کا آئے چھ بچہ کے واسطہ بازی مسئلہ سر سینسیٹیو بعض مردم گوشی منارا جتا گا ما بی وائی سی لیڈر جوڑ بھی بعض مردم پولیٹیکل بیہیویئر آئین تو کنا یا گوشی ما بی وائی سی لیڈر بھی ایوڑ ممکن نہیں نہ ہی بی وائی سی کا صحیح وڑے ڈیبیٹ و ڈسکشن آچے داشتا گا بی وائی سی مردم ارچ ٹائم اویلیبل گراؤنڈ سرا ہما ارکس میں گما ڈیبیٹ و ڈسکشن لوٹا گا مائی گما نندگا ہاں ڈیبیٹ کنگا ہاں ڈسکشن کنگا ہاں ادروائز کسے گوشا گا کہ جی منا بی وائی سی لیڈر جوڑ کنگ بھی منا مرکز زورک بھی پوسیبل نہیں ما گوشا گا ارچ مردم گوشا گا شما کار بکنے
شما وتا بمن نارینه امی لیول آکے تای سر کنفیوژن ما بھی با مردم کو شما بی وی سی لیڈر بھی ادا ڈی سی آفس نشتگا ڈی سی گمائشانی اما چه گوشی ڈیلنگ پروسیس چلا گئے کسے ٹوکنے واسطہ ادا ڈیلنگ چلا گئے دا گوشی ما بی وی سی لیڈر بھی ورڈ پوسیبل نہیں بعض مردم یا بعض گپ کنگ نبا بلے ارچ مردم ایک قوم نہ کرزی ارچ مردم ایک قوم لیڈر بوت نہ کا مائی کے دستا کنگ نارا جنگا چ کسے بھی ویسی لیڈر بوت کا اڑا کنفیوژن مردم ہوتی دور بکنا قوم اے راج اما کیلی برا بیچارے قربانی لیولا نہ مرچا بیچارے یا مرچی ریکوائرمنٹ سا بیچارے گڑا دے ما بیا ہے بھئی اما سگستے اما برداشت استے قوم تے سرا ٹرسٹ استے تو بندہ نہ برے قوم بہانہ کنے تو کائے انچے بعض مردم بوتگا مزور تگا کہ گراؤنڈ مردم میں سر تنقید کو تگا جی ہمیں مردم اش مزور گئے او دا پلان مردم من گمائشن انٹریکشن استا ٹوکنا نشانی مسئلہ چلندا پاد کا روا پدا ڈی سی ان گمنندا ٹوکنا نی سر ڈیلنگ چلا گئے بڑا ای بڑی مردم ما سائیڈ کو تگا ما ڈیلیبریٹی سائیڈ کو تگا او ما بلوچ کو میں واسطہ سائیڈ کو تگا میں پرسنل ایشوز نیا وہ بعض مردم ہاں تو انچ تو گشت گراؤنڈ سرا گپ کنگا ہاں ادا بیوی سرا گپ بھی بل ما پولیٹیکل تنقید واسطہ حاضرہ ما پولیٹیکل ڈیبیٹ واسطہ حاضرہ ما کسی ذاتی خواہشات تنی واسطہ نہ بیوی سے استعمال کرنے کے واسطہ دات کنا نہ بیوی سی آئنا چوشی اتھارٹی دات کنا کہ بیوی سی وتی واسطہ استعمال بکنا بولڈ یک تلخ گپے بلے گپے آستے راستے جون دیگه یک چیزی که انی بلوچستان تا شما عمود گراؤنڈ پتہ کار کرنے گئے یک وشے کہ شما سرا سرکار دوران ارچی کس کے انرجی و طاقت جنتے برش برگو کو تنظیمانی نامہ آوار کم برش میں نامہ کسی فلان جگہ لنک کرنے گئے نفسیاتی ٹارچر کرنے گئے کہ ہر بڑا مردمانوں کو شاگ دومی نے مگا پتہ ڈیتھ اسکواڈ ہیں کہ آپ سجیں ایریا تا تا جنجو کہ زی پریرون کھلو فوجا ہتہ دو تم پر ہو گیا سے تھا مردم مارا کہ تجتا و شہید کرتا پیسر ہوں بازیں واقعہ حیات اچھے بغیر تک نظیر ان کی لگا بلے انی پتہ فیک مردمانی آرگ با اختیار کنگ فرض کا سرپرازی وڑے مردم یا کہ یہ ہر ایجندے کے من پسند ہر چیز کا پتہ نو ای وڑے حالت انی تا شمع چما ہنو شمع مستی یک وشے کہ شمع مسترین چیلنجز چیاں گڑا اور شمع سکا زیادہ کہ شمع وسط آرش و فیس کر گئے اذیت دے مستر مسئلہ جی رچی ہیں کہ یا دوستان چا ساری ایز اے قوم مارو تی انرجی ہمو تو جنگی ہیں ما 6 سال ساری منی خرمی کو ڈسکشن بوتا کراچی گڑا ہمیں چیز سرا ڈیبیٹ ڈسکشن بو کی جی گراؤنڈ سرا پولیٹیکل آرگنائزیشن چون بے باٹ ما بی وائی سی نکنو گرو تو تکا گڑا خرم گوشی کہ بی وائی سی سکا شرکار ہے ہمیں بڑا پروٹیسٹ بکا فلان بکا گڑا من خرم گوما یک گپے کو من گوشی ریاست بعض ریاست استا کہ آئینی کم آئینی تو کا مورل ویلیوز ایگزسٹ کنا کم بعض صحیح غلط تے سرا دارا بلے پاکستان وڑے ریاست اشیا ڈیپ سٹیٹ کو شگا ہاں اے ہچ نہ ترسا ایک لیول تا کم ترسا جی کم مسئلہ مسائل نہ کنا کم وتی نام چیر دے گا اوپنلی ظلم نہ کنا مچیر کوئی پشتا کارا کنا بلے ہما جگہ پاکستان یک ریڈ لائن کشتا ریڈ لائن کمو بھی نزدیک بو پاکستان یک بار بھی سوچنا کا کہ منی فوج بابتا مردم چیگوشی منی بابتا دنیا چیگوشی اکراس کنتے حالانکہ پاکستان وڑی مردم کے ٹوٹل ڈنڈے فنڈان سارا چلا گئے ہم ہیومن رائٹ ابیوزز ہما جگہ اشیا بلوچا کو شگی ہے یک بارے چلو ڈیتھ اسکواڈ نام یوز کو یک بارے چلو پولیٹیکل ورکر جانا نجات برداشت کو کوئی قانونی چیزیں تے خلاف چیز کو بلے پاکستان ہم وتی ریڈ لائن جوڑ کو تا وتی مائنڈ جوڑ کو تا گو ہما روچ شی ہمارا کشگی بے نچاری کہ جی دنیا ریئیکشن کہتے دنیا گپ کہتے بے لگی آ جانتے آپ خوشی تھی واقعی سیم چیز بھی ہوگا سملر چیز بھی ہوگا کہ مارنگا ایک بار ایئرپورٹ داری ڈاکومنٹیشن وینگو رانگو ریشو شو فائنلی بھی ایئرپورٹ سے در کے سیدھا لٹ کوٹ کا پاسپورٹ کلی تو بارتے وہ سیدھے گھسی کے ارچ کنے گئے بیگا نو بیو اسی ہمیں اسٹیٹا عظیم کو تا ہمیں اسٹیٹا گندگاہ ہیں انگ کار کنگا ہیں میں توقع اچھے گیش اسٹیٹ میں گمہ کنگا ہے راجی مچی ہمار چھوڑے توقع کو تگا ہما گشت ہمارا گرفتار کا ہمارا لٹ دا ہمارا جہاں فائرنگ اسپیکٹنا کو تا پتا جات فائرنگ کو
ما ايه expect na kuta ka guadare to ka mai sara firing ka bi guadar ai ma sensitive point e kushag na luti da dunia pe starang na luti dunia pura man kuch ka bale guadare to ka हम जत कोस्ट BYC अर्चवड़े crackdown expect करना गा है मस्तरे दा यक्के उम्मीद है कि हमारा बच्चा रेंट करना कि पाकिस्तान अन्नु फाइनेंशियली सक्का डाउन है और इन केस में मर्दम यमा वत दुनिया या में कन्विंस करने का कामयाबू किसी फंडिंग मका किसी तरह कोई भी इकोनॉमिकल बेन बे लगी गुड़ा बूथ कमा बे बच्चा बूथ कमा ऐसा रावड़ क्रैकडाउन में भी ओपन क्रैकडाउन में भी भले मा एक्सपेक्ट करना गा हाँ मा बारे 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 का साल अकाउंट करना के जी बीवाईसी करा 5 साल असते बारे बारे मा अकाउंट करना बीवाईसी करा 10 साल असते बारे बारे अकाउंट करना बूथ का हमारा 20 साल बेदा स्टेट भले मा ए अकाउंट करना गा हाँ कि बूथ का मा आ फाइनल ऑर्गेनाइजेशन नया के मंजिला सर करना चीज है ना मा हम हमा ऑर्गेनाइजेशन आनी वर्ड वती एक रोल पे लेकर ना मा पदा खत्म बा बूथ का मा जनक बा में लीडरशिप जनक भी में लीडरशिप गरक भी में दस्त खालिया स्टेट दे में तो पंकस्ते ग्राउंड निंदो के मर्दो ना अंडर ग्राउंड बोगे मावती वास्ता ऑप्शन ಏರ್ ಕೋತ ನಾ ಈ ಡನ್ನರ್ ಹೋಗಿ ಆಪ್ಷನ್ ಏರ್ ಕೋತ ವತಿ ವಾಸ್ತಾ ಗ್ರೌಂಡ್ ಸರ ನಿಂದಗಿ ಎನಿ ಹಾವ್ ए वडे मिसहैप्स बा में गुमा मा ग्राउंड तो का बस मा तंजीम नजरिया था इम्प्लीमेंट करने के रूट्स आना मजबूत करने के जहूद करने का हाँ हमें एक्सपेक्टेशन है गुमा कि बुध का हमारा 5 साल में कर देगा बीबी है बल्कि सिर्फ 2 साल बीबी है बल्कि 10 साल बीबी बल्कि कार करने के ग्राउंड नजरिया था ना जोड़ करने के ताकि खत्म हो गए सारी हम कॉन्स्टिट्यूशन ग्राउंड विधि बुरो वन्नु मा बीबी मा दुरुस्ते बलोच के बीवाईसी सरा चम्मेशन उम्मीद है रे हमें बुनियाद कार बकना या कि फॉरेन डिप्लोमेसी होती शर बकना या कि हमें दुनिया कन्विंस करने के वास्ते शी वास्ते भी फॉरेन डिप्लोमेसी जरूरी है कन्विंस करने के वास्ते कि इकोनॉमिकल कोई बेने भी लगी है कोई फंडिंग से तो को कमी भी पाकिस्तान है कोई इसी फौजी बजट है इसी सारा दुनिया क्रिटिक भी का इसी सारा गप भी थे बुत का पाकिस्तान का मुबतुर से का मुतबाज तरह टाइम बिदा हमें एक तो गप तो जवान मामिशन तर अक्सर गो पार्लिमानी कि वाज कर बुत आना में जस करते कि शुमे कर रेड लाइन है पाकिस्तान रेड लाइन है या बलूच कर रेड लाइन है कि पाकिस्तानी से लगत बदनु तो पार्लिमेंट या दिया या बलूच बे उशते आयुति करा गिशिन तगना बलूचरा रेड लाइन ने और दुई मनी एक जुस्ते गुमायन बूता के हर वादा फसका अख्तर बेंगल में बूता एक डॉक्टर बिन मालिक दुरान अनमा यूज करता है कि मतलब कि कौमी पार्टी के बीते गुड़ा आई वास्ते कारण का कि आई वर्क करें आई मेंबर है ना हमारी वास्ते पैदा का कार का कि 50 साल बाद पैदा भी 7 साल बाद पैदा हुई आओ की जनरेशन वास्ते कार करना लीडर तो हमारे ओशन नहीं लीडर कौमें खुश करेंगे ना कौमें कामयाब करेंगे जद्दोजहद का नू बलूचिस्तान तहा बलूच पार्टियाँ तो चूँकि पार्लिमानी पार्टियाँ के इधर रास्ते चर्चित पार्टियाँ ईशानी करे कस्से करे जो प्लान है नहीं कि आप 20 साल बाद 50 साल बाद या 7 साल बाद मौती पार्टी आ रहा या मौती कौम आ रहा एजुकेशनली या कुछ हम फील्ड था माँ ये जगह बड़ी सरकनी आई गोल है कि मैं तो बड़ी ने नू अये शुमाय करे जो फेकरे सोच है कि शुमाय एक टारगेट है कि माँ ये करता कि ये माँ फर्स्ट का एक फील्ड है सर मिसिंग पर्सन नहीं हवाले या कि अभी शोकार शुरू करते गए तभी रजिस्टरिंग है नामन रजिस्टर करने के इचुशन गोल शुमार रखूँ कि शुमा टारगेट है शुमार के मापा को इस हर साल भी वैसे पूरा का टारगेट है या अंतिम प्रोजेक्ट है मैं गोल और टारगेट वसक मजा ना खैर होगा पूतना कना भले आइडियाज असता मा गुल्लोटा कहा के चीज़ना ऑर्गेनाइज्ड ग्रुप्स जोड़ बकना जो कि ह्यूमन राइट है मैं ग्रुप जोड़ को तगंगा नोक नोक शी बिंदा थे भले आई कार में शे कि जेनोसाइड सर रजिस्ट्रेशन भी कहाँ दुनिया हाँ वो हमक जगह दुनिया सर कुर्त बिकना रिपोर्टिंग कुर्त बिकना टाइम टू टाइम ताकि हमें इकोनॉमिकल बेने मगुशगा हमें चीज कार दे बाज ऑर्गेनाइजेशन गुमो के मैं निंदु बात बुतगा हमारा में कुछ तक कुछ मावती केस एंड रजिस्टर करना बिकने खास कर यूएन इनके अमा के केस वगैरह सबमिट बुगा हां गुड़ा आई नजरिया वादे के मारा रिपोर्ट रसी गुड़ा मा वती अमा चे चे गुचे ते इकोनॉमिकल डीलिंग्स असता आई निस्तो का पाबंदी जत कना या नि जरा गब्बीत कना दूमी बाजे में अनु के मावती एजुकेशनल डिपार्टमेंट जोड़ को तगा गुड़ाई एक टारगेट हमेशा के
دو اسٹیپ تو ایجوکیٹ کرنے گی وتی مردمانہ لے کے اما کے تئی ممبرز اما کے تئی تنظیم رہ بندے پابندہ مردمانی پولیٹیکل ایجوکیشن الگ چیئے تو اسٹارٹ کرنے دومی عوامی پولیٹیکل ایجوکیشن ہے تو الگ کلاسز الگ سیشن ورکشاپ بندات کرنے پدائشہ نے تو کا گڑا میچور کرنے گی ہے کہ جی فیلڈ وائز ارکس ہما فیلڈ تو کا اسپیشلائزڈ ہے ہما فیلڈ وائز تو مردمانہ دیما برگی بعضی جگہ اسٹوڈنٹ آرگنائزیشن ان کو مانند ہاں چھپے شما بوتگا مگڑا ما مسر برڈن باز بوتگا کوئی مسنگ پرسن جے مسلے بیمار ازورگی ہے کسے لاش ہے گیا ہمارا زورگی نو اسٹوڈنٹ آرگنائزیشن انسر ای برڈن نہیں گڑا اسٹوڈنٹ آرگنائزیشن میں انفلوئنس کرنے کوشش کرنے گا کہ نو شما ٹیکنالوجی سرکار بکنے شما جو ہے ایجوکیشن سرکار بکنے باقی اسٹیٹ ود ان اسٹیٹ والا ہمارا ڈریم ہے کہ ایک پارٹی ہے ہمارا غلام ہے چاگردانی تو کا ایز اے اسٹیٹ کار کا میں آئیڈیا یا میں ہم آئیش تستے کی بی یو آئی سی ہما لیولا بیار بی یو آئی سی اسٹیٹ ود ان اسٹیٹ جوڑ کا وتی بلوچ مردمانہ اما بنی اما نیشنل کانشیسنس یا قومی جذبہ بنیادہ آئی اما آرگنائز کنک بھی کیا نیشنل پاور ہے تو کا کاؤنٹ کنک بھی تھے گڑا بعض فیلڈانی سرا میں جو دستے میں آئیڈیاز ہم ہستا کارخانے کے جو ہوت کنا گاہاں برحال بھی ہوئی سنگت نو کے آئیڈیاز بعضا وائشت بعضا بارے معاشی چکا دیما بورت کنا باقی مائنڈ سیٹ ہمیشہ کی ماش بوت کا دیما بورت نہ کنا ما جنک با بلے آئیڈیاز ایر بھی با آئیڈیاز سرکار اسٹارٹ بھی تاکہ نیکسٹ جنریشن ہے واسطہ کم کار کم بھی با آئیچے نیکسٹ جنریشن ہے واسطہ کار کم بھی با ہمیں آئیڈیا بنیاد ہے ہمیں تو اٹھانی بنیاد مکار آوتی بندات کو تک دیما برگا ہوں نو مرچی دور تھا وہ شکت جب تک تو اپڈیٹ نہ بے تو وہ ہستے وہ حد دنیا گوم مبے تو وہ ناکارا ہے نا آؤٹ ڈیٹڈ ہے گوڑا انی تئی مسئلہ بلوچ مسئلہ تانکہ میان استمانی انٹرنیشنل مسئلہ جوڑ مبی دور دنیا وہ حکیم سعید و ستر ہے دی گوڑنا ہے کہ رضا کارنا ارچی کرنا آوتی ضرورت چاری نا نو گوڑا یہ ہمارا طریقہ کار چاہیے کہ مردم مطلب بلوچ مسئلہ میان استمانی جی ڈبی بھی گپ کم باس تو گوشت بولے پتہ کم ریپیٹ ہے بلوچ بچار دنیا تو کا ارچ ہودا چستو ایری چلا گیا ہے نا سلطنت پرشتگا ڈائنسٹیز پرشتگا لابیز جوڑ بتو کا دنیا تو کا کولڈ وار چلے تھا جو ورلڈ وار چلے تھا ادھر سن چستو ایرم بیچارے گڑا تو چارے کہ دنیا اسٹیٹک نہیں دنیا تو کا ارچ ہودا چیز چلا گئے نو ارت ہمیں دنیا کے ہمیں بڑی تو کوئی چینجز چلا گئے حد یہ دنیا تو کوئی چینجز تیزی ہے گمروا جنگ نم گروا گڑا میں وڑے راجستھان نہیں وستر چودا مدام فائدہ بتگا نو ہمیں کہ چستویر دنیا تو کو چلا گئے بعض جگہ فیل بھی کہ جی بلوچے ادا فائدہ رسید کا انو مطلب ادا ای گراؤنڈ چے سی پے گوزا گو امریکہ چائنا ادا ایشوز استا یا پاور امبیلنس استے میں واسطہ فائدہ مند بوت کنا اگر مرچی نبی گڑا اسرائیل ہوتی ایک روٹ اناؤنس کو تگا بوت کا آئی چی سستانا چیرا آ فائدہ مند بوت کنا برحال دنیا تو کار چھوڑے چستو ایر بھی بلوچ چم ایر بھی وتی گراؤنڈ سرا پولیٹیکل سینیریو تو محکم بکا وحدے کے دنیا تو کئی وڑے چستو ایری بھی تائی واسطہ اللہ موقع در کے تائی واسطہ اللہ فائدہ در کے گڑا تو وتی اما چی گوشی پوزیشن سرات کنے ہوتا کلیم کوت کنے برحال بلوچنو یہ پوزیشن ہے کہ دنیا ہے دیگا انٹرسٹ چیزیں وتی نے موقع چم بکا فائدہ نہ رسی تے بلوچنگتا پوزیشن ہے انگتا وڑ آرگنائز نہیں یک بار گراؤنڈ جند آرگنائز کنے کی اورندا میاں نستمانی اما چستو ایر سرا چم ایر کنگی ہیں وتی واسطہ اب مفیزبل پوائنٹ گندگی ہے وتا دور کنگی ہے انگ بلوچا انگور انگور وتا دور کنگ فضول ہے فائدہ نہیں نہ گراؤنڈ آئی آوڑ آرگنائزڈ ہے نہ آئی پولیٹیکل چھے فورسز استاوڑ آرگنائزڈ انو انگور انگور دنیا سر چم ایر مکا انو وتی گراؤنڈ آم فورن ڈپلومیسی چلان بھی ٹک ٹکے ایک بار گراؤنڈ وتا محکم بکا پتہ دنیا تو کا چھوڑا کہ میاں استعمالی پولیٹکس تو کا چستو ایریات تو نگڑا وتا دور کا یک لوبی ایسے جوڑ بو یک جگہ کمپرومائز کنے یک جگہ فائدہ کسے واسطہ فائدہ جوڑ بھی کی طرح مدد کنا آخر بلائے پولیٹیکل گیم ہے بلے بلوچ آ چیزیں واسطہ انگتا تیار نہیں منی خیال
جی منت وار ڈاکٹر صاحب تی باز باز کہ تمہارا واحد دا شرف دا تو عزت دا تو چارو کا نا سرپدی دا تی لگ لگ منت سلامت باتیں منت